بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں غلام اکبر سنجرانی تے تساں ݙیہدے پئے ساݙا فیس بک اور یوٹیوب چینل۔ دوستو، اے کوہ سلیمان کنے آوݨ والا پاݨی جیڑھا سانگھڑ دے اندر داخل تھیندے، تونسے دے نال گزردے، لوکیں دیاں آساں، لوکیں دیاں امیداں اڳوں ونڄ کنے روندیندا ہویا، اے جیڑھا ہے نا سدھا دریائے سندھ اچ داخل تھیندے۔ ڈھیر سارے موضع، ڈھیر سارے لوکیں دے فصلات، ڈھیر ساریاں وستیاں کوں اے ٹچ کریندے۔ اساں ایں وقت جیڑھے مقام دے اتے کھڑے ہیں تے اے تونسہ سانگھڑ پل 2 ہے، یعنی کہ اے نویں تعمیر تھیندی پئی ہے، جیڑھی سردار عثمان احمد بزدار ایکس سی ایم دا منصوبہ ہا۔ اساں اوندے قریب کھڑے ہیں تے اے گزرݨ والا پاݨی، اے سیلابی ریلا، اے ہیٹھوں ونڄ کنے ڈھیر سارے فصل، ڈھیر ساریاں وستیاں، ڈھیر سارے لوکیں دیاں آساں امیداں، یعنی کہ بہا کنے دریائے سندھ دے اندر داخل تھیندے۔ کیونکہ ایندا کوئی خاص رستہ ہے کوئی نہ، لوک ایندے نقصان کریندے، کیونکہ اگر ایندی ڈرین بݨی پئی ہووے ہا تے سدھا دریائے سندھ اچ ونڄ کنے ڈھاوے ہا، لوک ایندے نقصان نہ تھیوے ہا۔ کیونکہ جیڑھا سیلاب 2022 دے اندر 14 اگست کوں آیا ہئی، اوندے آوݨ دے نال ایں اتھوں ریت چا کنے، مٹی چا کنے، اپݨا دہانہ جیڑھا منہ ہئی، ایندا رخ ہئی، جتھاں اے پہلے گزردا ہئی، او بند تھی ڳئے۔ ہݨ سدھا اے ابھے دے اتے ویندے، ابھے دے ونڄݨ نال وستی منجوٹھا وچوں ہک واری تساں خبر ہی سݨی ہوسی ناظرین کہ ڈھیر سارے موضع ٻݙا ݙتے ہن سی۔ او ہݨ اے سدھا اتھیں وستی منجوٹھا، گھالی، اے جیڑھے علاقے ہن نا ہیٹھوں کچے دے، او سارے ایندی زد دے وچ ہن۔ اللہ خیر پیا کرے، اللہ کنے دعا ہے، اللہ پاک اے بادل کنہیں تے گھن ونڄے، لیکن جے تک اے بادل کنہیں تے نہیں ویندے، بارش ایویں وسدی رہی تے اے پاݨی آندا رہ ڳیا تے صاف ظاہر ہے ایویں لوکیں دیاں آساں امیداں اے پاݨی نال گھن ویسی، دریائے سندھ اچ داخل ونڄ کریسی۔ ساݙے حکمران تاں خواب و خرگوش دے مزے گھندے ہوئے اپݨے بستریں، گرم بستریں دے اتے ستے پئن۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، تب تک اللہ حافظ، پاکستان۔